وشت کنا دیوانا دستگور مر جانا کیچا گولیت کا دستگورانی دیوانا. شرمند چارو کا بلوچستان دمک تربتا گرلز ڈگری کالجا دسگوار چاگردی دیمروی دیوان نمگا چی یک آرٹس شو اسکاری مراکشی برجم دارک بوتا. یہ مراکشی تہا وش نیوز وشن سو بے مراکشی اوسٹ بانوک مرجان عظیم بلوچ ام مہمان آس بوتا نو بیائے یہ مراکشی بابتا یہ ٹیلنٹ شو مراکشی درگتا چی نودر برانی مارش چیاں مہمان بوتگا مہمانانی مارش چیاں آئی بابتا چی گوشاں. دسگوار چاگردی دیوان انفارمیشن سیکرٹری میگما امراداری کا نکائیں بانک تمہارا بگوش کے مچی کش مائی پر مڑائے مراکشی برجم داشتا ہے بابتا چی گوشاں. اچھی کے پر مڑائے مراکش کے جم داتا شی تو کا حریت جا گئی ہے تربتے گلانا بار سرتا اوتی ہما پرفارم کوتا گا اور قسم قسم آرٹ بنائے تا ان تو کمپٹیشن بھی بوتا فرسٹ سیکنڈ اور تھرڈ کے آنا گتا گا اور آنا گفٹ بھی داتا گا چا گل لینے مگا چی میں گل چوستے اسے مقصد اسے ٹارگیٹ جنینانی زالبولانی دیمروی اور آہانی دیمروی آرٹس فیلڈ تو کا چاہے ایجوکیشن سیاست ادبی لٹریچر اور یہ فیلڈ تو کا معلوم کہ ومین زالبول دیما بھی آتے ہیں اوتی اما کردار ادا بھی کرتے ہیں چونکہ میں مردین ہمیں فیلڈین تو کا تگا زالبول بھی ہمیں وڑا وتی کردار ادا بھی کرتے ہیں. تمہارا بوش کا مچی کہ شما مراکشی تو کا باہر تو مراکشی تو چی تو دستا ہے بابتا تو چی وش ای بابتا مامی گشین کے ما مراکشتا باز دستا ماوتی حقوق دستا جنی آدمانی کے آہانی حقوق اولا نرستا ان کے لیکن ایوڑے مراکش ہر وحدہ دیما آگاں ایوڑے مراکش مردم اولا نسم جستا اولا ایجوکیشن آہاں ایپ زرتا لیکن نو ارکس وشن کے منی گوانڈو بوانی ہر وحدہ ای وش نیوز مارا سپورٹ بکن اور ایوڑے مراکش ہر وحدہ منگشین بیبان تو تمہارا بوش کا مچی شما اکسکاری مراکشی تو کا باہر زرتا شما چی محسوس کرتا چی مارش ما مہرین باکر چکیش گرامر اسکول انچی اتکگوں ادا اور میں ادا باز تھینکفل ہوں وش نیوز ہے اور ادے پروگرام جو کنڈکٹ کو تھا اور ماں سخت پراؤڈ فیل کرنا کہ ماں اتنی بلوچ قوم میں واسطہ چیزیں میرے کو ٹیلنٹ ہستی ماں اتنی ٹیلنٹ پیش کرنا گا ہاں اور ماں سخت باز تھینکفل وش نیوز ہے. تھینک یو. من افسانہ اسانچا ماڈل اسکولا اتکگا من سک ای بابتا گالوں کے میں بلوچ قوم دیما رو گائیں اور آوتی دیمے واسطہ باس کوشش کرنا گائیں اور ای پروگرام چھ تو ساری اجبر نبوتا نبوتا من اللہ منت وارا کہ میں قوم اللہ میں قوم دیما ببا اور انشاءاللہ تعالی دیما ہم روتی. میں پروگرام اچھی چیز سے کہتا کہ میں پینٹنگ میں بنائیں میں بلوچ راج دیما برو اور ماں ای گپا سرپا کے بلوچی یک بلائیں شریں زبانی میں ای گپا سے کہیں کہ یہ پروگرام سکتی وشینے یہ پروگرام وشینے. شرمند چاروں کا یہ مراکش تھا کہ اکسکاری اسٹال جنک بوتا ادھر کا تھا انو ما اسٹال تو کہیں میں گما اسٹال کیش گرامر نودر بری میں گما امراداری کرنے گئے بانک تمہارا بگوش کے شما مچی کی اسٹال جتا اسٹال بازی شما کے نقشہ بنایا تھا وشانی مقصد چی ہے انچوش کے ماں یہ اسٹال بنائیں تا پورا یا بلوچستان ہے جو سینریز بیوٹیفیکیشن جوگ نیچرا مارا داتگاں کمپلیٹلی ا بلوچستان ہے نیچر سرائیں انچوش کے ماں ڈیفرنٹ چارٹس آنی تکا گندگاں ہاں کہ عمرہ میں بلوچ آنی جو کار بتگاں انچو کے آہن تگرد گپتگاں انچو کے میں بلوچستان سچویشن ہی چی حسابہ محلوق تہنا وتی سیٹا نہیں پوچھتا تچگائیں ارچ چارٹ جو ہستے میں کمپلیٹلی بلوچستان سچویشن آئیے خوبصورتی آئیے دو ربیدہ کمپلیٹلی اما ہنی سرا ہی ڈیپینڈنٹ ہے انچوش کے شما پوچھتا گیندا گائے کہ میں گونڈواں ڈیفرنٹ شوقیں باز جوانے کر دیا آہاں عکس جوڑ کو تگاں بازی محنتیں آئیے تو کمانی تہنا یک اسٹوڈنٹ یہ نہیں بلکہ کیچ ہے ڈیفرنٹ اسکول اور ایک کمپلیٹ چارٹ جو ہستا آمیں 8th تک اسٹوڈنٹ بنائیں تا اور ارکس لسٹ کا کہ آہانی تو کا چچو نالج ماں اور آہانی تو کا چچو تو گوشت کنے ٹیلنٹ ہستے کہ آدیما شد کنا انگا تک ماں جو ہستے مارا چوشی پلیٹ فارم نہ مل لیتا کہ ماؤتی ٹیلنٹ آہانے پیش بیداراں ای دسگوار جو ہستے بازیں شریں گل لے کہ آئیے ذریعہ میں گونڈواں ہوتی ٹیلنٹ دیما پیش داشتگاں وہ انشاءاللہ آئندہ دیما ہی ہوتی ٹیلنٹا پیش داراں. سر تمہارا بگوش کے مچھی تو یہ مراکش تو کچھ یاد کر گئے گونڈواں کے ہوتی عکس جوڑ کو دیکھا یہ تو عکسانہ دستا گونڈوانی گپ تو پوچھ داشتگاں کی مارش چی ہیں بابتا ما وجہ باز وش ٹی وی منت وارا کے آئیا منا چھ میں کمنٹس گتے گا اور ماں سرپت بنک کے مروچی کی دیوان وتی رنگا باز خوبصورتیں اور باز
شوقین دیوانیہ کہ آئی تو کا گیشتریں زالبولانی بہرا و آئی تو کا کسانیں مزنیں کماشیں درائیں مردمہ باہر زورتگا بلے دور سے چی دل بڈی ابریشن کے یہ مرچی ماں کے آرٹ تو گشت کنے کہ ایک ایگزیبیشن ٹائپ چیزیں ماں ہمیں مارت کے مطلب میں معاشرے تو کا کہ آرٹ یا کنچیں تکی کہ ساریا شاید اسے سر اچھو بہتر صورتہ کار کنک نبوتا بلے میں مرچی ہمیں مارتا و محسوس کتا کہ میں کیچ تو کا یا اسکول سطح یا کالج سطح یا ایدگے تک کا مردم زہگ امیچو باصلاحیت تو امیچو کے استے آئین تو کا اللہ تعالی ویژن داتا و امیچو سرپدی داتا کہ آہانی آرٹ انچی ہمیں معلوم بو کہ یا صاحب تو بچارے میں سوسائٹی ہے میں معاشرہ ہے میں چاگرد ہے نمائندگی اکن گایا تھا وہ آہانی کہ اس نے آرٹ تو کا منع کہ اس نے بعدین چیز گندگا آتکا کہ میں معاشرہ یا درنگاز کن گایا تھا معاشرہ را پیشدار گایا تھا وہ ماں ہمیں دل جمع وہ ماں سرپد بان کے کی چاہو کہ وحدہ یا کنچیں خوبصورتیں بلوچستان شہر جوڑ بو کے نیم گا روگا نے وہ یا کنچیں مڈل کلاس ہے ادا کیسے ڈیولپ ہو گا ہے کہ ماں سرپد بان کے میں معاشرہ ہے کہ اس نے ایک جوانے باندھاتے دات کت کا وہ بلوچ زالبولانی ای رنگیں کیسے گیدرنگ آہانی یجاگی وہ آہانی کیسے مچی منا وط ہمیں گپے امیتا دنتے وہ ماں ہمیں گپا گندگا نہ دور تک کہ آؤ کی وحدہ کیچے جنے آدم گوتی بلوچ راجے ایدگی جنینانی اواریا بلوچستان تو کا یک بہتری ہے اور یک بدلی ہے جوہدی کنگانا آ جوہد ماں علمہ کہ صحب جلدی کے استے درکے تھے بام ضرور ٹک دا او ادا کے استے بہتری ہے شرری ہے وانگو زانگے او زند تو کا نو کے آسراتی ہو بدلی آ رگے کے استے نو کے پیغام دنتے اے بعض جوانے مراگشی ما یہ سلسلہ یہ گوشن کے بچہ کے آرٹ یک قسمی اظہاری اور ادا میں درسیں اسکول آنی پرائیویٹ اسکول آنی گورنمنٹ اسکولز آنی نو دربار آنا کیا موہ رستگا اور آہاں وتی آرٹ یہ اظہار یا کنچین جوانے وڑیا کو تگا کہ آئی تو کا معاشرے مختلف تکو پہنا دانی مسئلہ و جنجال و مصیبت دیتا اور پتہ ایشی ہے یہ آرٹ ایگزیبیشن ہے یہ واسطہ ارزش گیشتے رہیں کہ یہ زالبولن درسیں یہ عکس ہٹ کو تگا یہ پینٹنگ آرٹ کو تگا تو زالبول چونکہ میں معاشرہ 5% چھ بورزیں آئی آبادی اور پدا ای گل کے اچبو دسگوار دم روی گل کے ای پروگرام کے ساڑھیں تھا اور ارینج کو تھا تو یہ بعض جوانی پروگرام ہے اور ما سمجھیں ای یک میں معاشرہ تو کا زالبولا نہیں واسطہ یک سکینی یک کہانی واسطہ رہنمائی رہشونی ہے تاکہ آدگی تک پانا درچی کے میں زالبول کا رہا ہوں عام دیما بیاہن تو عامی چیزیں تو کا اس سب زورا کہ میں نو دربرانی تو کا پوشیدیں چپے تگیں اسکلز یا ٹیلنٹ سخت باز ہیں بس مارا ای کنگ لوٹی کے آئین مہدیگ لوٹی مائی سلسلہ پیرنٹس آنا اور پروفیسر ٹیچرز آنا اور ایدگی معاشرے دانشورانا آج وہ ریکویسٹ کریں کہ آشانی رہنمائی بھی کرنا اور اشانہ پراپر سر سوچ بھی کرنا اور تاکہ ای پیڑا مگیشتر دیم روی کت بھی کرنا اور مثبتیں شریں بہترین بڑھیا من بختیار عبدالواحد چا گورنمنٹ گرلز ڈگری کالج اور ما دسگوار چاگرد دیوان باسکن تیم واشین صوبے اس مرجان عظیم محنتوارا کے اتکا پروگرام ہمارا دل بڑی داتا اوئی پروگرام سروک شائنہ بلوچ محنتوارا کے ہائی ہمارا درچدہ گوتی باسک بنائی تک اور منگوشا لوٹن کے ماں ہگا زال بول کہ انچی پروگرام بے بنائے ہیں تو ارچ میں چین تو کا دیما بھی آئیں او میں واسطہ بلائیں خوشی بیت او ماں بلوچ زال بولیں کہ بلوچ زال بول کسا چی پوشتے رہنا ہے کسا چی پوشتا نہیں تو اچ وقتا ہچ پیڑا دیمائیں او اگا ہم محنت بکا کوشش بکا ہچ پیڑا دیما کہتی اور دومی ماں وتی دسگارے چاگرد دیوان دسگارے میں چین شائنہ بلوچ ہے گوشن کہ شائنہ بلوچ کا ہر وقتا محنت بکا دی ترمپانی حوال سرین اگر شائنہ بلوچ اگر محنت بکا انشاءاللہ میں چاگرد دیوان دیما روت اور وتی گاما بھی دیما بار من نرگس باقر شکیچ گرامر کالجا من سخت باز وشگلوں کہ میں بلوچی زالبول دیما رو گایا او مامی لوٹاں کیا دیما بروواں او بلوچستان واسطہ بھی چیزی بکنا او وتی نامہ بھی شر کامیاب بکنا شرف مند چاروں کا کہ یہ مراکش برجم دارک بتا
दसगवार चागिर्दी दिमरी दीवान है कि आइए चेयरपर्सन है बानक शाइना बलोच आइए मात अनु में गुमा अमरादारी का नगा के मच्छी मरागशे तो का घूम बुता बीबी तो मराई गपा बुगश के मच्छी तो मरागशे तो का चियात के इ मरागश चेतो बुता ते जिंदे मारश चिया मात को मशाद बुता को उम्मीद करसे कि शादी भी आइंदा और साक वाशा तो मर्दमानी को शुक्रगुजार के द्रोह करता वो ती चौक को मर्दमा चेष्टा करता शहर को उम्मीद करना कि चलो शक्कर बीबी वो मर जानी और मेहनतवारा की चुराहा अत का हमारा इज्जत दाता माई मेहनतवार वाल जवाना मालूटे आर वक्त यार टेम अच्छी प्रोग्राम भी तो जनी नानी जालबुल्लानी दीमरू ये दीवान बात दीमा बरोते उमर बात तक वशीबू मर्ची में मेहमान मर जान माई बात मेहनतवार कहीं चुके राय मजनीन याद में दिल बड्डी दात में चुकाना में गुमा अमरदारी को मर बात वशी रखा चीज शर्मंदे चारू का के मर्ची के अक्सकारी के मरागेश दसगवार चागिर्दी दीवाने निमगाचे के बरजम दारक बुतगा ई मरागशे ई गले चेयरपर्सन बानक शाहीन बलोच में गुमा अमरादारी का नगाए बानक तुम्हारा बगोश के मच्छी तो सूब मंदी मरागश बरजम दाश्तती मारिश छिया मनी मारेश तो ई सूब मंदी मरागश के मा मरुची बरजा दाश्ता इसे ताई वका मनी ना बल्कि नगा मनी दोस्ती दसगोहारानी जोहद अम साड़ियन के आहा बास जोहद कोता ओ मरुची मा ई सूब मंदी मरागश बरजा दाश्ता ओ में जोहद दाहे मा अमिशिन के मा दोस्ती दसगोहार की चेत इवो खाना बल्कि तिवोगी बलूचिस्ताने कुल बलूच जालबुल मा ऊर बेबिन यक्चा बेबिन तेपाक बेबिन ओ जालबुलन वस्ता जोहत बेखनी ताकि आनी जानकारी आनी टैलेंट दुनिया दिमा ब्याहन तो आहाम दुनिया बेजान के बलूच जालबुलन तो का इंचु टैलेंट इंचु जानकारी अस्ती ओ मा हरवत दाइम इंशाल्लाह इवडिना बल्कि अर्च वडी के जालबुलन तुका टैलेंट अस्ती आहानी पदर कनगे वस्ता मुख्तलिफी मरागश जुड़ कने ताकि आनी तुका अर्च चाहे दस्तकारी भी या पेंटिंग भी या तकरीर मुकाबला भी या देगे जानकारी भी माँ दुनिया दिमार गे दाइम जोहदा कने न्यूज टीवी वशी सोबे ओस्ट बानक मरजान अजीम बलूच दिले जोल्ला का मिन्नतवारें के इंचो रहा कराची अच्छी एदा तुरबता के बाजें पूरे तीवगी रूचे सफरें आया मैं जालबुलन वस्ता में जोत की आई दिस्तगानी दिल बड्डी दिखे उस्ताद का गुमारा शरफ बख्शा था मैं ये दिले जोल्ला का मिन्नतवारें और उम्मीद कने के अर्थ जालबुली अस्ता अमी वडा हमारा दिल बड्डी दिया ओ मैं अमरा दारिया खानत थी और इंशाल्लाह आओ की वदा जालबुलन यक जवानी नामी शुमावत किंदे शर्मंदे चारों का इन मरागिशे तहा क्या चुके मा पेसरा गुश्तगा के वश न्यूज़ वशी सोबे मरागिशे मेहमानदार बेजा होस्ट बानक मरजान अजीम बलोच में गुमा अमरादारी कने गाय बानक तुम्हारा इगपा बुगुश के मच्छी तो ये मरागिशे तो का के तुरबता के कोल्लाची पेश मा वश न्यूज़ खींचे टीबे नेमगा छियो खींचे मल्लू के नेमगा ची तरह वशत गुशे नुति मारश छी आई बाबता अंजु के तुरबते मर्दमा मनेदा ई दावत दाता इशर बख्श तेमना बाज वशी भी तोर खासकर मैदे जालबुल दित्ता उम्मीद के देमा रवंती टैलेंट दित्ता और के प्रोग्राम एर को बानुक शाइना बलूचा के एर को ता ई दीवान अच्छे निंदका पद मनाई अंचे वशी बित के मैं जालबुला के दाक्स और तगाव पता इके आयना इनाम भी दाते के और आयु अबेत के तुरबदात के गमा तुरबते मर्दमा एक दोस्ती मना दाता और वशे पूरे टीम मैं एक वशे लोटा के वाकई एदा आगा मर्दम बेचारी तालीमी लिहाजा मैं जालबुल चिक्का देमया और खास करी प्रोग्राम में तुका आयना चीज पेश करता शेर भी बीते या आमा के अक्स भी बनते या इनी स्पीच भी बनते हर चुड़ा ये जालबुल देमरवी कन गया और मैं मगुशा मर्दम बायदी के दा भी एक चमचा की विधि तालीमी लिहाजा पर सके दे जालबुल कनक लोटा चीजें और देमा राव लोटन थे और सज्जे जालबुल लगा मनी गप्पा इश्क कन गया खासकर तुरबते जालबुल तो अंगा देमा बुरवन थे पर सके ये जालबुल ने तुका मामा चीज दिता अमा टैलेंट अमा ऐशन तुका जोहद कनगे सलाहियत अस्ते कि माँ लोटा के अर्च पैम देमा और मैं खास वशी बीत के मैं प्रोग्राम अटेंड को दची मजनी मना मैसेज दस एक मजनी याद है मैंने गुमा जिंदगी के का शर्फ बख्शते और मैं बलूचिस्तान मर्दम चिक्का मेहमानदारा अर्च लिहाजा मना देमा कोते मना बास खुशी पर इंशाल्लाह दुआ करने के अंगा देमा बुरवंते और तुशी प्रोग्राम नेक्स्ट टाइम भी कनक बीते ताकि जालबुल ऐसा बिजी रनते और देमा बुरवंते शर्मंद चारों का
ای ٹیلنٹ شو کے مراکش بودتگا عکسکاری کے مراکش بودتگا یہ عکسکاری مراکش تو کچھ کہ بعضی اسکولانی نو دربرانی درمیانہ کے مقابلہ بودتگا یہ مقابلہ تہا کیچ گرامر اسکول نو دربران کے اولی داد گتگا ہمیں گم امراداری کنا کہ مایان جس کنا کہ شانی مارش چیاں یہ مراکش تو کچھ مات کے باہر زورتا تمہارا تو چیز سے کہتا ہو شما کے اولی داد گتا یہ بابت تو چی وشے مامی گپا گوشن کہ مرچی ما ادا اتکن کیچا میں ٹیلنٹ پیش داشتا اور یہ عکسکاریہ چی ما باز چیز بھی سیکھتا یہ یک انسانیتوں کا دگت کی نسک کاری تھی بلکہ انسانیتوں کا وقت مانی ماں بھی باز کوششوں کہ ہمارا کیچا ہو اسکوار ہمارے ڈگری کالج تو کما جو شوق ہوتا میں باز چیز سیکھتا ماں محنت وارا شانی یہ مراکش تھا کہ دمی داد گپتگا دمی داد گورنمنٹ گرلز ڈگری کالج ای داد گپتگا یہ نودر پر میں گم امراداری کرنا گا شو ہمارا بگوش کے مچی کے شما مراکش تو کا باہر زرتا مراکش تو شما چیز سے کہتا چیز دستا دمی کا پیشن کہ شما دمی داد گتا ہے بابت چی وشے ما سخت باز محنتوارا پا دسگوار شاگرد دیوانے صدرہ شائنہ بلوچا او ما ادا سخت باز چیز ما سکتا بازیں آرٹ و پینٹنگ ما باز دستا سخت خوش بکتا او ما سخت انجوائے کتا شرمندہ چاروں کا یہ مراکش ہے کہ جج بوتا جج میں گم امراداری کرنے گئے میڈم تمہارا یہ گپا بگوش کے کولا چپی ہمارا ہمیں گپا بگوش کے تو کہ چکے جج بوت گئے نو درباران کو تھی عکس جوڑ کو دگا تو یہ شنی عکس انچے تو دستا گا میں بلوچ نو دربارن تو کا سکباز ٹیلنٹ ہستے چیدو پیشر آہانا چوشے موقع دیا نبوتا کہ آوتی ٹیلنٹا پیش بکنا تو یہ پروگرام اچھی پد آہاں ہوتی ٹیلنٹ پیش کرنے کے موقع رستا اور بعدی آہانا یہ بڑی موقع دیا بھی تاکہ آوتی ٹیلنٹا دیما بوٹ بکنا شرمندہ چاروں کا عکسکاری مراکشت ہے نو دربر و مہمانانی شما ایالو لے کا گوش داشتا کہ ای وڑی مراکش پائدیں سرکاری سطح ہم بھی بلے صرف ایو کا کہ چاگردی گل ای وڑی مراکش کنگان تھیں کہ این ٹیلنٹ دیما بیتے ہمیں داکنگو نمنا رضا بھی دیے کیمرہ مین ایاز اسلام و عبید رحیم امرائیہ چھے ماجد سمد وش نیوز تربت کیچ